قارام واختیدا. گئدین ده، گئدین، گزین تهراندا. آی روحانی اوتوران محله‌ده گؤرون، کوچه‌لرینده بیر شهید آدی وار. گلین فلاحا، ابوذره، گلین عالی شهره. بعضی کوچه وار، ایکی شهید آدی وار. او قدر چوخ. دوغرانان واختیدا میداندا فقیرین بالاسی، منه باخ. کشور رومی گزر شاه و وزیرین بالاسی. من حسینم، تانیین، چیرکینه زیبا دئمه‌رم. باشیمی ذبح ائله‌سز، آلچاغا اعلا دئمه‌رم. بلی قوربان سیزه من یا اؤله‌رم، یا دئمه‌رم. سر و جان حفظ ائله‌مک ننگیدیر آزاده‌لره. علوی‌زاده باش ایمز اموی‌زاده‌لره. شهد شیریندیر. غیرتیوه قوربان اولوم، ابی عبدالله. گؤروبسوز امام حسینی، فامیلیزدیر، قونشوزدور. او شئی کی، سن، او موضوع کی، سنی چکیب بورا فقط علو روح ابی عبدالله چکیب گتیریب. شهد شیریندیر منه تلخی زخم بدنیم. راضی‌یام، راضی‌یام تشنه اؤلم، غارت اولا پیرهنیم. اوخ منیم، نیزه منیم، قانا باتان سینه منیم. بلکه سینه‌م دلینه جلوه‌ی جانانی گؤرم. باشیم اوستونده ننه‌م حضرت زهرا. ائله هامینین سسینی ائشیدیم ها. قول وئرمیشم کی، شعری گودلدم. ایکی-اوچ صفحه‌سینی کئچدیم. بیلیرسینیز ده، هامینیز مندن یاخشی بیلیرسینیز. دوزدور، باسما روضه چوخالیبدی. من درآوردی شعبده‌باز مداحلار. گونده بیر گون روضه چیخاردیرلار اؤزلریندن. مقتلدن او یانا بیر شئی یازمایاجاق غفاری. اونون اوچون کی، تحقیق ائله‌ییبلر مورخلر، مقتل یازانلار. او گئجه امام حسین مدینه‌دن چیخاندا، عالیم محضرینده عرض ائله‌ییم، آتلارین دوه‌لرینه، آیاقلارینا کئچه باغلادیلار. نمد باغلادیلار کی، سس اولمویا. بالالاری بیر-بیر سس‌سیز، هامیسی دا بیر سس ائله. یاواش، مین. بورادا حاجی انورین بیر مصرعی وار. فقط آی سن، بو بیله، او بیر مصرع بیلیر. اونو اوخویاجاغام. آقا ابوالفضل باخدی، گؤردو قارانلیقدا خانیم زینب او محملین پرده‌سینی بارماغی ایله وورور. او قارانلیقدا قالان اوتاقلارا باخیر، گؤزونون یاشی تؤکولور. او قاپیسی باغلی قالان اوتاقلارا باخیر. نه دئسین ابوالفضل؟ نه کاره‌دیر گله دستور وئره، باخما، آغلاما. آمما غیرتی ده قبول ائله‌میر بو آغلامایا. آقای داداشی گلدی، یاپیشدی، ایکی بارماقلی پرده‌دن یاپیشدی، پرده‌نی سالاندا دئدی: «زینب جان، گون گؤرمه‌ین جمالی قوی آی دا گؤرمه‌سین.» باخ گؤر، آی. دئنه، نه دئنه؟ حسین! حتماً. اوخویاجاغام. من اوخویاجاغام. سس‌سیز مینیبلر محمله، سس‌سیز اوتورور. سن زیللرینده قحط اولما، وای قیل و قال. او کی اوستاد بویوردو، دئدی: «باجی، گون گؤرمه‌ین جمالی قویای دا گؤره‌سن. تخت روانی‌نین، باجی‌جان، پرده‌سین ده سال.» فوقانی چیخدی، اوستاد حاجی انور بو دا قیامت. آخر نفر کی چیخدی او ائودن رباب ایدی. خاموش غضب‌آلود ائله‌میش. بونلاری بورادا قویوروز. سیدالشهدا دا گلدی آناسی‌نین قبری‌نین اوستونه. ییخیلدی او قبرین اوستونه. ایسته‌ییرم ایکی بند بوندان اوخویام، رفقا باشلاسینلار اوخوسونلار. دئدی کی، آناجان، یا فاطمه، سال یولا حسینی. عهد ائیله‌میشم، بلا منیم. یوخ چاره، گرک گئدم وطنیمه. قانا بویانان مینا منیم. دایان، دایان. آناجان. گل سن ده او قانلی قتلگاها. نوحه اوخو ماسوانی داغدا. گؤرسن باشیمین یاراسی واردی. آچما جروحی، یارامی باغلا. من اصغر آغلارام دویونجا. گئت خیمه‌ده سن ربابی آغلا. ائشیتمیرم سسینی. من اصغر آغلارام دویونجا. گئت خیمه‌ده سن ربابی آغلا. آخشام ولی خونی‌نین ائوینده یول گؤزله‌ییرم، عزا منیم. آخرین بند باشلادی. آغا، ممنونام لطفوزدن. بو جور شعر اوخومازلار کی، من اوخودوم. سیز آغالیق ائله‌دینیز، بو جوره قولاق آسدینیز. هر گون دئییرم، هر گون دئییرم نمازین اوسته. ای خلق ائله‌ین جهانی یوخدان. شاهدسن اؤزون کی، یوخدور قورخون دونیادا نه نیزه‌دن، نه اوخدان. اما بودور اصل واقعیت، صغری منی اؤلدوروبدور چوخدان.